في الضمان باسكو ما يتقبلوش واحد اللاعب تاعهم يروح على الضمان بصح سكي سكي فو سينيالي يا لي مانيو دو كوا سي جوار لا او كيتي لو كلوب هاد الانصار هادو هادي كل لاعب ما راهمش بيعين واش صاري في علاش ان جوار دو كلوب ان جوار كي جوي طون داني دون ان كلوب هكذا يديسيد دان كوب تاع هكذا يديسيد دو كيتي ولا يديسيد باسكو il est pas assez convaincu بلي Mais il faut se poser des questions. Là, chez les joueurs, ils quittent leur club. Pourquoi? Parce qu'ils ne se retrouvent pas. Parce qu'ils ne trouvent pas les moyens. Parce qu'ils ne sont pas payés. Parce qu'ils n'ont pas, ils n'ont pas, ils n'ont pas, ils n'ont pas le confort qu'ils souhaitent au moins. Et c'est tout ça. Donc, la question qu'il faut poser, c'est qu'il faut la poser aux dirigeants, aux responsables des clubs. C'est bon. تلو تاعك راح يكون عندي تيتي الجزائري يعني سبورت ولا باش نعمل سبورت لان شغل من بيغا ما كنا ضبط الضيعه حتى 30 جمعه من الجزائر هل سويت الوضعيه مع راكيس؟ لا انا نورمال ما كاينش حتى مشكل دوكا حتى دوكا واحد ما يكون الاداره تاع مدير الجزائر واحد ما يكلي يعني كي صار في المشكل هذا واحد ما يكلي نروح معاهم نورمال وان شاء الله ندير العام الجديد وان شاء الله كيما قلت لكم قبيله انا بدي عليا ان شاء الله نتافوا ان شاء الله ربي يوفقني هذا هو الصح باش نكون شي كلشي رب العالم اللي يوفق ديالو ان شاء الله ربي يوفقني بالخير ديالو ان شاء الله ربي يكون بحال المولد ان شاء الله ويبقى لي ان شاء الله المباراة في الفيسيون ممكن تكون تبدا ريكروتمون ديال المولد ديال في الباكات هذا واش تقدر تقول لنا ريكروتمون ديال هذا سيرتو كي راك تلعب مع جوار يلعب مع اللي جابو شكون كان حسن الحظ وحسن باش نلعب فريق مدريد الجزائر الإدارة والمنظمة ديالنا على بالهم واش يديرو هما سيطرو على كلش وكما قلت اللاعبين معروفين وذو أخلاق عالية إن شاء الله كما قلت لكم إن شاء الله يوفقنا هذا ما كاين سؤال المدرب جمال المدرب يعني السونداج تاع فرنسا ولا في ميو سبورت حتى كم يقول لك المدرب ايفيتو لو ميو دو كريتوار فيهم كيفاش تخدم فيه جمال المدرب؟ On verra. On verra sur terrain, Inch'Allah. Mais nous, on a fait un recrutement ciblé. Sincèrement ciblé. Je vais confirmer. De façon à équilibrer l'effectif. À équilibrer cet objectif. Donc, c'est le meilleur ou c'est pas le meilleur, on joue sur terrain. Sur terrain, on verra. Mais. C'est des joueurs qui ont fait le petit. Oui, je sais, mais ça ne veut rien dire. On ne sait jamais. C'est jamais, il y a des hauts et des bas qui m'ont goulé. Mais on sait, une chose est sûre, c'est qu'on a choisi presque les meilleurs. Ça reste à prouver sur le terrain. Sur le terrain, il ne suffit pas d'avoir un nombre. Là, c'est ce que je vais tenir comme discours, dont je parle à la reprise. C'est pas une carte visite. C'est pas évident. On porte un grand nom, mais il faut le mettre en pratique sur le terrain. Il faut le mettre en pratique. Comme je suis un peu ça ne veut pas dire que je suis un Non. Je pense qu'il faut, confirmer ce que pensent les gens. Tous les gens. واش راهم يخمو عليك بالخير على كل حال واش يخمو على لا فالور تاعك دونك يفو بروفي سا اي ماشي غير بالاسم بالفعاليات بالانجاجمون بلاسيدويتي بلي كاليتي تاعك كاليتي مورال تكنيك سبورتيف هذا ان شاء الله شيخ خاصنا نكتب ريكريتمون ولا مازال مازال تجيبونا بور موا سي بريس مورق Un joueur, Inch'Allah, d'ici demain ou après-demain, et la liste sera close. C'est bon, on passe pour avec un gros combien la Tunisie, c'est bon. Inch'Allah. المولودين في الجزائر وتسماو الشعب تاعهم جمهور كيما نقولوا في الشعب نقولوا زوج جمهور باسكو الوديع راه كبير دونك هاد الفريق عانى واش عانى دونك حنا اللي كيما قلنا حنا الله يرحمه الماضي فات دونك حنا حوسنا فتحنا صفحه جديده وجبنا لاعبين تكون فيها صح وشكون تقول ولا فاميليا ويعرفوا يلعبوا البالون
وخلينا شويه لعاب اللي كانوا عندنا باش تكون تما كيما نقولوا ركزه تاع الفريق هذا. وان شاء الله باذن الله باذن الله ماغي لي غارديان كي شعار كي يبوسوا اليوم اللي لعبوا دو في زوج كونفيرمي في جبد بودا كونفيرمي حشو كونفيرمي بدمو كونفيرمي اللي راهم البارد كيما نقولوا شي واحد راه راهو الناس تهضر عليه ما جيبوه لنا ولا زي ولا كيما مقداد ولا زرداب ولا بوكاج ولا لي ولا وجاي ولا الاخر ولا كاع اللاعبين لاباس بهم ان شاء الله احنا نشوفوا التوفيق من عند ربي كيما قال التوفيق من عند ربي والناس هذو ما يحسبوش بالفريق تاعهم هذا وسطاف تكنيك كاين سطاف ماشي كيما كان الشيخ جمال بن نادم قبل دوك عنده سطاف ايلارجي تسمى سطاف كبير سطاف كبير عنده سطاف ميديكا تاني كبير عنده كيما نقولوا عنده الشيخ جمال كاع الامكانيات باش يخدم مع الناس وكيما نقولوا عنده من الاول ولي ربي سبحانه وتعالى هذا هو